استاد اکرم قریشی ہک نظم لکھی ہئی، عورت ٻہوں ݙکھی ہے، تے اوندا ہک مکالمہ ہے حوریں دا تے اپݨا تریمت دا۔ جیویں چاہیں حوا زادی، میݙی منشا اونویں آہدی، ہئیں توں پتلی مہر وفا دی، عادی بݨ ڳئیں جور جفا دی، ہئیں توں ݙاڈھی پکی بندی، ݙیکھ بہشت پئی تیݙو اندی۔ حوراں کھریاں چا چا ݙیکھن، دوروں دیداں لا لا ݙیکھن، تک تک جھاتی پا پا ݙیکھن، بھڄ بھڄ در تے آ آ ݙیکھن، ست طواف بہشت نے کیتے، حوریں ݙیکھ تے سجدے کیتے۔ حوریں آکھیا ہئیں شہزادی، ہئیں وت اصلوں سعد مرادی، زیور پاوݨ دل نئیں آہدی، بے شک تیݙی شان زیادی، جڳ دی حشری چاتی ودیں، کینجھی گھگھری پاتی ودیں، حال سݨا توں ساکوں سارا، کوڑے جڳ دا ظلم اندھارا، مٹی دا گھر لڳدی پیارا، کینجھا ہوندے ڳل تے گارا، موت دی سختی کینجھی ہوندی، مرد کرختی کینجھی ہوندی۔ اے حوریں کوں جواب ݙیندی ہے۔ مردیں دا بھل حال ہوا ہے، نہ پیا مفتا ٻوک چوا ہے، مت اے میݙی یاد رکھا ہے، کملیاں نہ اے زہر کھوا ہے، مرد غضب دے چیخے ٻالن، عورت ذات کوں زندہ جالن۔ پیکے زوری ٹور چھڑیندے، حیف سریجے سخت ستیندے، رنج نناݨا ݙیر الیندے، سوہرا کھورا دڑکے ݙیندے، پیدا کھلا سس دی سختی، کرمیں واتاں میں بے بختی۔ گھر وچ پیسہ پا نہ رکھیں، میں وی جکھاں ٻال وی جکھن، مچھیں کوں چا عطر مکھن، گھروں نکلن ول نہ بکھن، پپو سانگ مٹھائی کائنا، گڈو کاݨ دوائی کائنا۔ ݙکھے ٻال کوں ڈھاک تے چاواں، ساری رات میں جاڳ نبھاواں، حالت حاجت کرے ویس وٹاواں، صدقے ونڄاں تھنڄ پلاواں، ٻچہ نینگر تھی نہ ڄاݨے، ممتا اونویں سختی ماݨے۔ مردن ذوقی بھوڳن میکوں، مردن ذوقی بھوڳن میکوں، حیض نفاس دے روڳن میکوں، روپ کنوں ودھ سوڳن میکوں، ٻول مریندے لوڳن میکوں، رب سئیں ٻدھم کچی تند وچ، مردیں رنب کھڑائے کندھ اچ۔ حاکم بݨ پئے مرد قدرتی، چکر باز ظلوم فطرتی، میں ہاں جڳ دی کرتی دھرتی، ہر شعبے وچ میݙی بھرتی، کل ہم کم ہن میݙے ذمے، وادھو پھردے آپ نکمے، تھی ناراض طلاقاں ݙیون، ویری بݨ کے بدلہ لیون، شک وچ ناحق سرڑی پھیون، سالم ورثہ آپ دو نیون، ݙاڈھے سخت کراڑے بندے، ہن دستور انہاں دے گندے۔ اچھا حوراں ویندی پئیاں، وطنیں واڳ ولیندی پئیاں، داغ جدائی نیندی پئیاں، خیر ہووے مکلیندی پئیاں، اکرم شاعر اٹھی پوسی، میݙی جند کوں ٻیٹھا روسی۔ حوریں جو سݨیا انہاں تے کیا اثر تھئے۔ بس کر بندی درد سݨا نہ، رو رو اپݨا حال ونڄا نہ، آہیں بھر بھر عرش ہلا نہ، میں تے تھیویں مول خفا نہ، دھرتی تے اسمان سٹینداں، مکن پاپ جہان مکینداں۔ ایں صورتحال اچ اللہ سئیں دی آواز آئی ہے۔ مولا، مولا میں، بس کر بندی درد سݨا نہ، رو رو اپݨا حال ونڄا نہ، آہیں بھر بھر عرش ہلا نہ، میں تے تھیویں مول خفا نہ، دھرتی تے اسمان سٹینداں، مکن پاپ جہان مکینداں، مولا میں تاں اے نئیں چاہندی، اینجھا قہر غضب نئیں ساہندی، میݙی اتھ اولاد ہے راہندی، بس بس میں ہݨ واپس جاندی، جیویں کیویں ݙکھ بھڳتیساں، ہرگز نہ فریاد کریساں۔ تریمت دا ٻال چدا فوت تھئے تے ماء فریادی ہے۔ کل دلسوز نظارہ ݙٹھم، سید دا ترٹا تارا ݙٹھم، ظالم موت دا مارا ݙٹھم، حال وقوعہ سارا ݙٹھم، عورت تے جھم ݙکھ تے غم ہن، اوندے ٻال دے چھیکڑی دم ہن۔ ٻال دے حال تے ماء کرلاوے، داروں ݙیوے نکھتا آوے، نکی جند اچ ݙکھ نہ ماوے، دورہ مکے پٹکا چاوے، دردوں چیک الارے ٻاہیں، عرش تے ونڄن ٻال دیاں دھاہیں۔ ݙکھ دا سخت ودھارا تھی ڳئے، چارہ گر بے چارہ تھی ڳئے، اچݨ چیت اندھارا تھی ڳئے، سوچم اے کیا کارا تھی ڳئے۔ نظریہ اولوں تکیم کیا ہے، ہائے ہائے اے تاں موت بلا ہے۔ اݙدی پݙدی کڑدی اندی، ݙیݨ ݙراکل کوجھی گندی۔ وارے سر سر جی کوں کھندی، ݙیکھو کیندے سر تے پندی۔ شوکا مارے ساہ سک ونڄے، پھوکا ݙیوے ہاں مک ونڄے۔ آ ڳئی نیڑے پر کھڑکیندی، آنے پٹی ݙند کلیندی، چھتی واتوں زہر وٹیندی، ہر ہک جی کوں جھٹیاں ݙیندی، ٻال دے پاسے پنجہ نیوے، ماء وت اڳوں ہاں چا ݙیوے۔ ماء دا ہاں ہٹدا نہ ہا، موت دے کھاجیں کھٹدا نہ ہا، ٻال کوں ٻٹ ہا چھٹدا نہ ہا، پھٹدا ہا پر پھٹدا نہ ہا، موت کوں در دا حال کچاواں، عورت آکھے میں مر جاواں۔ ککھ تھی عورت موت کوں لڑ ڳئی، ٹپ ݙے اوندے منہ وچ وڑ ڳئی۔ کنڈا بݨ کے سنگھ اچ اڑ ڳئی، موت دی اپݨی جندڑی سڑ ڳئی۔ ٻال جھٹیندی چرخ تے چڑھی، عرش دے تلے ونڄ کے رڑھی۔ مولا میݙا ستیا ناسے، میݙی جندڑی ڳئی ہݨ پھاسے۔ لوک کریسن میں تے ہاسے، تیݙی رحمت دی بس آسے۔ اینکوں آکھو نکلے ٻاہر، ول نہ تھیساں جڳ تے ظاہر۔ اے ہئی استاد اکرم قریشی صاحب دی نظم۔ ایندے حصے میں کجھ سݨائن، اڄاں ٻی وی نظم وی ہے۔ عورت شودی ݙکھیں وات ہے، مظلوم ہے، مجبور ہے۔ لہذا عورت دے حقوق دا خیال کیتا ونڄے، حقوق نسواں دا خیال کیتا ونڄے۔ خدا حافظ۔